السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تساں ݙیہدے پئے ٹیکنیکل سرائیکی 75، ٹیکنیکل سرائیکی 75۔ اوں توں مراد اے ہوندی ہے کہ تساں جو لوگ فرسٹ فرسٹ، پہلے پہلے جی میل I D بݨیندے وے، او جی میل I D جیڑھی اے اتوں کھڑی ہے، ݙیہدے پئے وے، اے ہے۔ اے جی میل I D کھڑی ہے، ٹھیک ہے نا؟ ایکوں اساں کریندے پئے سے اوپن۔ اوپن کرݨ توں بعد اے ݙیہدے پئے وے، اے ہے وے طریقہ جی میل I D of کرݨ دا۔ اتھاں جی میل I D of تھی ویسی۔ تے اگر تساں اتھاں ونڄݨ چاہندے وے، اے ہے ایڈ، ٹھیک ہے نا؟ ایڈ نہیں کرݨا، نویں جی میل I D ٻئی کریئیٹ کرو۔ اتھاں کرݨا تساں your channel تے زور ݙیوݨے۔ Your channel تے زور ݙیوݨ توں بعد اس طرح دا تہاݙے سامݨے بالکل تصویر آ ویسی، لوگو آ ویسی۔ اے ہے اتھاں چینل دا ناں رکھو جیڑھا رکھݨ چاہندے وے۔ اتھاں چینل دے وچ ویوز چیک کریسو، اتھاں چینل دیاں ویڈیوز پرائیویٹ چاہے پرائیویسی تے جتھاں وی لڳیاں کھڑیاں ہوسن، او سامݨے سارے دے سارے شو تھی ویسن، ٹھیک ہے نا؟ تے اوں توں بعد ہݨ تہاکوں اساں پوری ہک ہک ڈیٹیل سمجھیسوں۔ اے جیڑھی اے ہے سبسکرائبر، ݙیہدے پئے وے۔ تے اے جیڑھی ہے، تے اے جیڑھی آل کھڑی ہے، تو کتھا ہے؟ اے جیڑھی آل کھڑی، اے آل مطلب ہے جتنا تساں لوگاں کوں سبسکرائب کیتی ودے ہوسو، او بالکل وی سامݨے آ ویسن۔ اے آ ڳئن، ٹھیک ہے نا؟ اے ساݙا مین چینل ہے، اے ساݙا ݙوجھا چینل ہے، تساں ݙیہدے پئے وے ہݨ ساکوں تریجھے چینل تے۔ تے اوں توں بعد میں تہاکوں ہک ٻئی ڳالھ سمجھاواں، اے ہے یار، اساں جیڑھی نوٹیفیکیشن آوے، جیڑھا کوئی سبسکرائب ہووے، پہلے آوے، تساں ݙیسو نیو، اے اتھاں پہلے پہلے ݙیہدے پئے وے ٹکے لڳ ڳئن، اے سارا سسٹم ہے، پورا طریقہ سمجھاوݨا پوندے۔ اچھا۔ ولا تساں کلک کریسو میج تے، ٹھیک ہے نا؟ اتھاں اے ہݨ ٻیلی ساکوں یار اساں تنگ تھیندوں، نوٹیفیکیشناں بند کر سٹوں، اے وی کر سڳدے وے۔ اے پہلی پہلی اے میݙی یوٹیوب دے ریلیٹڈ ہے، ڈن کر ݙیسو تو۔ اے یوٹیوب دے بارے بالکل میں ریلیٹڈ ݙیساں ویڈیو تہاکوں، تہاکوں بالکل پتہ وی لڳسی کہ اے سرائیکی دے وچ بالکل سرائیکی، پوری لینگویج سرائیکی ݙیسوں۔ تے تہاکوں بالکل ہک ہک ڳالھ سمجھیسوں۔ اگر تہاکوں سمجھ نہ آوے تے ساکوں ولا کمنٹ کریسو، میسج کریسو، ساکوں ولا ݙسیسو، ٻیلی ساکوں سمجھ اے ڳالھ فلانی فلانی نہیں آئی، ٹھیک ہے؟ تے اگر تساں چینل کوں سبسکرائب کائنی وی کیتا تے کر وی گھنو۔ تے ولا سئیں تہاکوں ݙسیسوں ٻئی نویں ویڈیو، اڳتے ویڈیو۔ اتھاں تے تساں مطلب کہ چینل بݨائے وے، اے your channel تھی ڳیا، your channel دے اتے اتھاں اے تہاکوں اتھاں تصویر لاوݨی پوسی، اتھاں ناں لکھݨا پوسی، ٹھیک ہے نا؟ اتھاں جیڑھا چینل دا ناں لکھو، اتھاں پچھوں بیک گراؤنڈ والی تصویر اتھاں ہی لا سڳدے وے ہݨ اڄ کل۔ اچھا، ٻئی مزے دی ڳالھ اے ویندی پئی ہے، جیڑھے اے ݙیہدے پئے وے، اے نوٹیفیکیشن، اے بالکل آن رکھسو، کیونکہ ایندا ہک ٻئی وجہ ہے۔ میں تہاکوں ہݨ ݙکھینداں واپس ونڄ تے۔ انہیں کوں آن جو کریسو، اتھاں اے چینل ہے۔ اے چینل دے ٻنہیں کوں پتہ لڳ ویسی، تہاݙے چینل وچ اے پے تے آوسی جلے، تے اوکوں اے پتہ لڳ ویسی، اتھاں ٻیلی سبسکرائبر ایندے، اے فلانے فلانے کوں کیتی ودے، ٻئے ٻئے چینلیں کوں۔ ولا پچھے اے تھی ڳیا، اے اباؤٹ ہے۔ اباؤٹ they وچ نو ویو، کجھ ویو کائنی۔ ݙیہدے پئے وے؟ اے اتھاں اے ویڈیو، نو ویڈیو، کوئی ویڈیو کائنی۔ اے ویڈیو، اے لانگ ویڈیو ہن، اے شارٹ ویڈیو ہن، اے ایل وی ویڈیو، ٹھیک ہے نا؟ اے اتھاں ساریاں شو تھی کھڑسن، بالکل۔ تے ریموو کیویں کریسو، او تہاکوں میں کر تے ݙکھیندا پیاں، ہسٹری کلیئر، ٹھیک ہے؟ ہسٹری کلیئر ایویں اس اپر اے جیڑھی سیٹنگ کھڑی ہے، اے سیٹنگ کھڑی ہے، تساں ایں سیٹنگ کوں زور ݙیسو۔ ایں سیٹنگ کوں زور ݙے تے اے کھڑی ہے ہسٹری ایڈ، بس جس طرح ہے سمجھ ڳئے کرو آپ۔ اتھاں زور ݙے ݙیسو۔ اے ہسٹری واچ، اے ہے ہسٹری سرچ، ٹھیک ہے نا؟ تساں انہیں وچوں جیڑھی وی ہسٹری واچ کلیئر کرو، بھاویں کرو سرچ، تہاکوں میں بیسٹ تے ݙوہائیں ہن، تساں ݙوہائیں کر چھوڑیاں کرو، ٹھیک ہے نا؟ اے ہک ہک دفعہ نہیں، ݙو ݙو دفعہ، جتنی دفعہ تساں کر سڳدے مرضی ہے، ٹھیک ہے؟ اے ہسٹری ہݨ تہاکوں میں ݙکھینا ولا، اے میں ݙتی ہے زور، اے ہسٹری بالکل ہی کلیئر تھی ڳیا، ٹھیک ہے نا؟ اے سرچ وی ہسٹری کجھ وی کائنی، اے وی کلیئر تھی ڳیا۔ اگر دوستو اے چھوٹی ویڈیو پسند آئی ہے، سبسکرائب کرو۔ ملسوں نویں ویڈیو دے نال۔ اللہ حافظ۔